Hello and welcome to the 11 o'clock news from Bahrain International. I'm Sarah Lebrick. His Majesty King Hamad bin Isa Al Khalifa received at Al-Sakhir Palace citizens from the southern governorate, thus reflecting royal keenness on reaching out to the people from all governorates. The delegation of citizens congratulated His Majesty the King on the advent of the holy month of Ramadan, wishing him many happy returns and the Kingdom of Bahrain and its loyal people for their progress and prosperity under his wise leadership. They also expressed their deepest thanks and appreciation to His Majesty the King, hailing the royal care for the southern governorate as well as His Majesty the King's keenness on reaching out to all Bahrain people. His Majesty the King welcomed them all and exchanged with them Ramadan greetings, hailing their loyalty to the Kingdom of Bahrain and to His Majesty the King. He reiterated keenness on maintaining people's well-being, security and prosperity, stressing the importance of such meetings with citizens during these spiritual days in line with the long-standing Bahraini habits. He congratulated all citizens of the southern governorate on the advent of the holy month of Ramadan, praying to Allah the Almighty to bless all with happiness and welfare and Bahrain and its loyal people with security and prosperity. He stressed the importance of a unity and cohesion between all segments of Bahraini society and fraternity between people for the homeland to continue the march and attain more development and progress. Yusuf Al-Hamdan delivered a speech on behalf of the citizens of the southern governorate in which he expressed thanks and appreciation to His Majesty the King for his reception. He added that this meeting unites all the people of Bahrain with its wise leadership in an atmosphere of national unity. Hamdan hailed His Majesty's reform project as well as its vision and initiatives, which have presented a unique model of justice, democracy, and development. He hailed the King's leadership, which was elevated or has elevated the economic and social status of the citizens of Bahrain. He also said that Bahrain is marching towards development and prosperity due to the wise vision of His Majesty the King.
بسم الله الرحمن الرحيم. سيدي حضرة صاحب الجلالة الملك حمد بن عيسى آل خليفة ملك البلاد المفدى حفظه الله ورعاه، أصحاب السمو، أصحاب المعالي والسعادة، أيها السيدات والسادة، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وكل عام وأنتم بخير بمناسبة حلول شهر رمضان المبارك. نرحب بكم أجمل ترحيب في هذا اللقاء الطيب في ليلة من ليالي شهر رمضان الكريم. وخير ما نبدأ به تلاوة عطرة من القرآن الكريم يتلوها على مسامعنا القارئ علي صلاح عمر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم. كلمة أهالي المحافظة الجنوبية يلقيها نيابة عنهم السيد يوسف الحمدان. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سيدي حضرة صاحب الجلالة الملك حمد بن عيسى آل خليفة ملك البلاد المفدى حفظه الله ورعاه، أصحاب السمو، أصحاب المعالي والسعادة، الحضور الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. سيدي جلالة الملك المفدى، لي الشرف الكبير يا سيدي أن أقف اليوم أمام مقام جلالتكم السامي حفظكم الله ورعاكم، شاكراً ومقدراً لجلالتكم ما جبلنا به من عادة حميدة متوارثة من ديننا الإسلامي الحنيف وعاداتنا وتقاليدنا العربية الأصيلة في التواصل المستمر بين القيادة والشعب طوال العام وخلال شهر رمضان المبارك خاصة. هذا الاستقبال الذي نحمله وساما على صدورنا ونعتز ونفخر بتشرفنا بالسلام على جلالتكم والاستماع إلى توجيهاتكم الحكيمة. إن اللقاء بجلالتكم هو يوم فخر وعز وذكرى غالية تتجدد في نفوس المخلصين من أبناء الوطن، ويوم تتوحد فيه القلوب بمختلف طوائف المجتمع البحريني وشرائحه بروح الوحدة الوطنية تحت قيادة حكيمة رشيدة تجعل من الانتماء له فخراً والولاء لقيادته واجباً والعيش على أرضه مقدساً. ولن أوفي بهذه الكلمات ما نعيشه من ازدهار وتطور، وأجده واجباً وطنياً أن أذكره في كل محفل، وهو المشروع الإصلاحي لجلالتكم. إن الخطوات الإصلاحية التي خطونا بها خطوات كبيرة منذ تولي جلالتكم سدة الحكم ساهمت في الارتقاء بالمكانة الاقتصادية والاجتماعية للمواطن قبل الوطن، وما تضمنه هذا المشروع من رؤى ومبادرات فريدة من نوعها على مستوى المنطقة ضرب أروع أمثلة العدالة
والديمقراطية والتقدم، وشكل ذلك محل إشادة وإعجاب دولي، أضاف الكثير إلى سجل مملكة البحرين الحافل بالإنجازات، مما مكنها من احتلال مراكز عالمية مرموقة في هذا المجال. ولعل منجزات ومكتسبات السنوات الأخيرة خير شاهد على حجم التطور والازدهار الذي تحقق للوطن. ونؤكد لجلالتكم أيدكم الله أن هذا المشروع الإصلاحي الذي أرسيتم أركانه وما شمله من إصلاحات في كافة المجالات والقطاعات كانت شاهدة على عصر حديث لنهضة البحرين، وما حضورنا اليوم أمام جلالتكم حفظكم الله إلا شاهداً وصوتاً صادقاً على ما نشهده من أيامنا التي نعاصرها، وسنظل معاهدين بكل غال ونفيس للحفاظ وصون تلك الإنجازات والمكتسبات. صاحب الجلالة، إن مملكة البحرين ماضية في شق دروب الازدهار والتطور في جميع المجالات، والتي تأتي نتاجاً طبيعياً لرؤية حكيمة وثاقبة تجلت في ملامح الغد الأفضل الذي نعايشه من صفحات ضياء المشروع الإصلاحي لجلالتكم رعاكم الله. ولا يخفى على الجميع ما تشهده المحافظة الجنوبية من تقدم واضح المعالم في العديد من المشاريع الخدمية التي أسهمت بصورة كبيرة في توفير كثير من مقومات التنمية والازدهار في كافة مناطق وأحياء المحافظة الجنوبية، والفضل من بعد الله يعود لتوجيهاتكم السامية وللعمل المضني والدؤوب للحكومة الموقرة. صاحب الجلالة، إننا نجدد عهدنا بالبيعة والولاء لجلالتكم، ونعاهدكم على المضي قدماً نحو تحقيق كل ما من شأنه رفعة مملكة البحرين في شتى الميادين والمجالات، سائرين على العهد والوعد لخدمة مملكتنا ومليكنا القالي والذود عنها بكل ما أوتينا من قوة وعزيمة. حفظ الله جلالتكم وأمدكم بالعون والتوفيق وأيدكم بالنصر والتمكين، وتقبلوا جلالتكم مني ومن أبناء المحافظة الجنوبية خالص الاحترام والامتنان والتقدير، والسلام عليكم ورحمة الله وبركاته. مبارك إن شاء الله عليكم على أهلكم وعلى الجميع. وأنا في الواقع مقدر وشاكر ولاكم ومحبتكم لبلدكم ولنا، وبالمقابل أنتم تعرفون يعني الحرص على الحياة الكريمة للجميع بإذن الله، والأمن للجميع بإذن الله، والازدهار إن شاء الله، والأيام الجميلة القادمة. شكرا. العام His Majesty the King also received citizens from the capital governorate who congratulated His Majesty on the advent of the holy month of Ramadan, wishing him many happy returns in the Kingdom of Bahrain and its loyal people further progress and prosperity under his wise leadership. His Majesty the King welcomed them, commending their efforts in serving their country along with their brothers from other governorates. He also congratulated all citizens on the advent of Ramadan, praying to Allah the Almighty to bless all with happiness in Bahrain and its loyal people with security and prosperity. His Majesty the King stressed the importance of unity and cohesion between all segments of Bahraini society and fraternity between people of the homeland to continue the march and attain more development and progress. Saeed Mustafa Al-Alawi delivered a speech on behalf of the capital governorate citizens in which he congratulated His Majesty the King on the advent of the holy month of Ramadan and expressed thanks and appreciation to His Majesty for the reception. He also commended the development of Bahrain in all fields due to the reform approach
approach of His Majesty the King, adding that it promoted the values of unity, tolerance, and coexistence. Al-Alawi noted the international achievements of His Majesty the King in the field of development. He highlighted the efforts exerted by His Royal Highness the Prime Minister, Prince Khalifa bin Salman Al Khalifa, and His Royal Highness the Crown Prince, Deputy Supreme Commander, and First Deputy Prime Minister, Prince Salman bin Hamad Al Khalifa, in supporting the National March of the Kingdom. Dr. Abdullah bin Ahmed Mansour Al-Radi then recited a poem on the occasion. The governor of the capital governorate, Sheikh Hisham bin Abdurrahman Al-Khalifa, expressed thanks and appreciation to His Majesty the King for the reception, wishing him abundant health and happiness, and for Bahrain further development and prosperity.
بسم الله الرحمن الرحيم. سيدي حضرة صاحب الجلالة الملك حمد بن عيسى آل خليفة ملك البلاد المفدى حفظه الله ورعاه، أصحاب السمو، أصحاب المعالي والسعادة، أيها السيدات والسادة، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، وكل عام وأنتم بخير بمناسبة حلول شهر رمضان المبارك. نرحب بكم أجمل ترحيب في هذا اللقاء الطيب في ليلة من ليالي شهر رمضان الكريم. كلمة أهالي محافظة العاصمة يلقيها نيابة عنهم سيد مصطفى العلوي. بسم الله الرحمن الرحيم. سيدي حضرة صاحب الجلالة الملك حمد بن عيسى آل خليفة ملك مملكة البحرين حفظه الله ورعاه، أصحاب السمو والمعالي والسعادة، الأخوة والأخوات الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. سيدي حضرة صاحب الجلالة، بالإصالة عن نفسي ونيابة عن أهالي محافظة العاصمة، أرفع إلى مقام جلالتكم أطيب التهاني بحلول شهر رمضان المبارك. أعاده الله على جلالتكم وعلى حكومتكم الرشيدة وشعبكم الوفي وعلى الأمتين العربية والإسلامية باليمن والخير والبركات. كما أقدم أسمى آيات الشكر والعرفان لجلالتكم على إتاحة هذه الفرصة العظيمة لوجهاء وأهالي محافظة العاصمة للتشرف بلقاء جلالتكم في قصركم العامر. سيدي صاحب الجلالة، إن هذا الجمع المبارك من أعيان وأهالي محافظة العاصمة جاء ليجدد لجلالتكم البيعة والوفاء والولاء، وليعبر لجلالكم عن عظيم الشكر والامتنان على ما حظيت وتحظى به مملكة البحرين عامة ومحافظة العاصمة خاصة من اهتمام ورعاية كريمة من لدى جلالتكم، وفقكم الله ورعاكم، معبرين عن خالص الحب لجلالتكم في هذه اللحظات التاريخية المليئة بالمشاعر الصادقة والفرحة العارمة بهذا اللقاء الميمون، مؤيدين جميع خطواتكم المباركة في حفظ أمن الوطن والمواطنين. سيدي حضرة صاحب الجلالة، لا يسعنا ونحن نعيش هذه الأيام المباركة والزاهرة في ظل مشروع جلالتكم الإصلاح حفظكم الله إلا أن نستذكر إسهاماتكم ودور جلالتكم المشهود في جمع أبناء هذا الوطن المعطى على كلمة واحدة وقلب واحد عبر الإجماع على ميثاق العمل الوطني الذي جسد معاني الترابط واللحمة والتآخي ووضع الحقوق والحريات العامة على رأس بنوده ورسخ معاني المشاركة في القرار بأبهى صوره، وما التفاف أبناءكم حول جلالتكم حفظكم الله إلا مؤازرة لجهودكم في الإصلاح من أجل الوطن والمواطنين. سيدي حضرة صاحب الجلالة، إن الجميع ليدرك أن المشروع الإصلاحي الذي أعلى من شأن المواطن ليمارس كافة حقوقه الدستورية بحرية تامة يحقق طموح الشعب في الارتقاء وتطبيق المسار الديمقراطي
ضمن أجواء تسودها الوسطية والقبول بالآخر والتعايش السلمي، لتحظى المملكة بفضل ذلك بثقة المجتمع الدولي وتعزيز موقعها على خارطة البلدان التي تحظى بسمعة متميزة في مجال حقوق الإنسان والتوافق الوطني، بغض النظر عن الانتماء الديني أو العرقي أو الفكري. وما نيل جلالتكم حفظكم الله لجائزة مدى الحياة وغيرها من الجوائز العالمية إلا تكريماً لجهودكم الدؤوب والمتواصل في جميع المجالات، وخاصة مجالي التنمية واحترام التعداد الأديان في مملكة البحرين. تلك مكتسبات سنظل نحافظ عليها يا جلالة الملك، غير عابئين بما يثار من حين لآخر عن مملكتنا الغالية من قبل منظمات مسيسة ترتدي أثواب حقوق الإنسان وتوكيل الاتهامات لبلدنا العزيز جزافة، بينما يكذبها الواقع المعايش ويثبت خطأها المواطن قبل أي جهة رسمية. سيدي صاحب الجلالة، إن تحقيق هذه الإنجازات والنقلة النوعية لوطننا على مختلف الأصعدة والأوجه، وما تشهده المملكة الغالية من نهضة وتطوير مستمر على مستوى التنمية، لم يكن ليتحقق إلا بفضل توجيهات جلالتكم الكريمة لحكومتكم الموقرة برئاسة صاحب السمو الملكي الأمير خليفة بن سلمان آل خليفة رئيس الوزراء، وولي العهد نائب القائد الأعلى والنائب الأول لرئيس مجلس الوزراء. ولا يفوتني في هذه اللحظة أن نستذكر توجيهات جلالتكم لصاحب السمو الملكي الأمير سلمان بن حمد آل خليفة ولي العهد نائب القائد الأعلى النائب الأول لرئيس مجلس الوزراء بتوزيع 4200 وحدة سكنية على المواطنين في المحافظات كافة التي أثلجت صدورهم بتلك المكرمات، بما يحقق المكاسب المستديمة وتوفير الخدمات الأساسية لكافة المواطنين. وكلنا أمل وثقة في أن تنعكس الحركة التنموية والعمرانية التي تشهدها البحرين على حياة المواطن في محافظة العاصمة ضمن مشاريع صحية وتعليمية واجتماعية وثقافية ورياضية وترفيهية، إذ لا تزال محافظة العاصمة بحاجة إلى تطوير ساحل الفاتح ليكون مقصداً للسواح ومتنفساً للأهالي، وتطوير فرضة المنامة وهي المرفأ الوحيد في العاصمة، ليتعانق الماضي تليد بالحاضر الزاهر في نقلة جذبة سياحية. تلك يا جلالة الملك أولويات للمنطقة ستؤدي تلبياتها إلى دعم التنمية المستديمة التي تنشدونها لشعبكم الكريم دوما عبر المساهمة في تسخير أسباب الحياة الكريمة للأهالي، ليكونون قادرين على العطاء والمساهمة في خدمة الوطن وقيادته الرشيدة. وفي الختام أسأل المولى عز وجل أن يديم على جلالتكم حفظكم الله موفور الصحة والسعادة وطول العمر، وأن يحفظكم لمواصلة مسيرة الخير والنماء والإصلاح لمملكتنا العزيزة بقيادتكم الحكيمة
وأن يتقبل صيامكم وطاعتكم ودعاءكم، وأن يحفظكم ذخرا وسندا لمملكتنا الغالية وشعبها الوفي، مؤكدين لجلالتكم أن أهالي محافظة العاصمة سيظلون على العهد يبادلونكم الحب والوفاء والإخلاص والطاعة، مجددين تأييدنا ودعمنا لمشروع جلالتكم الإصلاحي الذي جسد معاني الترابط واللحمة والتآخي، ورسخ معاني المشاركة في القرار وإدماج الجميع في عملية التنمية. والسلام عليكم ورحمة الله وبركاته. طوبى لبحرين العلا ملكا على سمحا نبيلا عادلا وجوادا، ملك له صنع المفاخر عادة، فلقد بنى مجد البلاد وشادا. عهد علينا لا نفارق عهدكم مهما تقول مغرض وأعادا. كل العهود إذا بعقد أبرمت تعطى بنص بنودها آمادا، والشهر شرط للنفاد بنشرها، لا تكتسي من دون ذاك نفادا. لكن عقد مليكنا وقلوبنا لا ينقضي جمعا ولا أفرادا، لكن عقد مليكنا وقلوبنا لا ينقضي جمعا ولا أفرادا. والعقد بين مليكنا وقلوبنا ما احتاج لا أمدا ولا إشهادا، ولكل عقد شاهدان وكاتب، عرف جرى بين العباد وسادا. لكن عقد ولائنا لك أنت من بالحب قد أعددته إعدادا، أعددت فصلا في المحبة رائعا بهرت جميع بنوده الأشهادا، طرفاه هم كتابه وشهوده لم يحوي آجالا ولا ميعادا. فلقد تشرب حبكم وجداننا وغدا عميقا ضاربا أوتادا، منك الإشارة فالجميع جنودكم، فأمر وأسرج للكفاح جوادا. ها أنت يا حمد تعالى ملككم بين الممالك حكمة ورشادا، حمد فأنت كما نرى نجم على تهدي بنور ضيائك الروادا، لا ينكر الشمس المضيئة مبصر إلا إذا جحد اليقين عنادا، لا ينكر الشمس المضيئة مبصر إلا إذا جحد اليقين عنادا. والسلام عليكم ورحمة الله وبركاته. مبارك إن شاء الله عليكم وعلى الجميع كل عام، وأنا أشكركم على محبتكم وعلى إخلاصكم وعلى زيارتكم وعلى كلامكم، وأنا بعد بدوري أبادلكم نفس الشعور شوية أكثر، لأن كيف أغطي الحقيقة الجمايل الكثيرة اللي نشوفها من أهل البحرين في المحافظة على استقرارها، في المحافظة على تقدمها، في المحافظة على نموها.
فأنا واثق بالله أن المستقبل بإذن الله مشرق، لأن في أيادي أمين. وشكرا. His Majesty King Hamad bin Isa Al Khalifa met yesterday evening the president of International Peace Institute, Terji Rodin Larsen. He stressed the importance of the cooperation between Bahrain and the institute in the service of security and stability in the region and in promoting the culture of peace. IPI president offered his best wishes on the holy month of Ramadan. His Majesty King Hamad praised the quality of the activities carried out recently by the institute, saying that they have had a great impact regionally. The king reiterated Bahrain's support for all efforts seeking to consolidate security, stability, and peace regionally and globally. He highlighted the hallmarks of tolerance, peaceful coexistence, and mutual acceptance that have characterized the Bahraini society throughout its history. He added that such noble attributes were the result of the people's high awareness, respect for all religions, and openness on all cultures and civilizations. Bahrain is moving ahead towards accomplishing further achievements, progress, and prosperity, he added. His Majesty King Hamad lauded the research and contributions by the IPI and his contributions to efforts to promote global peace. Rodin Larsen commended the efforts of Bahrain, led by His Majesty King Hamad, in the service of security and stability in the region and his positive contributions to spreading the culture of peace and peaceful coexistence across the world. The Emir of Kuwait, His Highness Sheikh Sabah Al Ahmed Al Jaber Al Sabah, received His Royal Highness the Prime Minister, Prince Khalifa bin Salman Al Khalifa, in the presence of the Crown Prince, Sheikh Nawaf Al Ahmed Al Jaber Al Sabah, and Prime Minister Sheikh Jaber Al Mubarak Al Hamad Al Sabah. Discussions focused on the distinguished fraternal ties linking the two countries and ways of further cementing them in various fields, ways of enhancing joint cooperation. His Royal Highness the Prime Minister conveyed the greetings of His Majesty King Hamad bin Isa Al Khalifa to His Highness the Emir of Kuwait, stressing keenness to build on the solid basis of bilateral cooperation, which derives strength from deep-rooted historic relations between both countries. In this regard, they stress the need to push forward the efforts aimed at further coordination and mutual cooperation that increase the Gulf's strength and makes it more capable of facing the overall development and challenges in the region and the world. They also stress the need to further cooperation between the two countries in the face of attempts to destabilize security and stability in the region by increasing the horizons of coordination and cooperation, especially as the region is still targeted in its security and stability and requires more vigilance and caution. His Royal Highness the Prime Minister expressed his thanks and appreciation to the Kuwaiti Emir, the government, and the people of Kuwait for their support to the Kingdom of Bahrain and for the hospitality accorded to him and the accompanying delegation.